أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا ومولانا صاحب العصر والزمان السلام عليكم ورحمة الله روزا دک پیت پو گروه خچی کا واجب من بلکہ چبسا روزا دک پا گاہ حرام چچین دنیا نگنا چگنی سگنت خدمت لارزبت دو سین زربانا دے خواهران کن دے بسترین کن کی فروا پیپی تانگتان ارجن تانگتان یا دے چگ حاملہ یوتان کھوکپان یرم یوتان دی خواهران عزیز کنی بارانو پیپی تانگخانی دے بسترین کنی منگنا فقها کن گنگمس کسال مولد اگر کتو روزا کھری فرز ضرر یودنا یا فری فرز ضرر چی تھونچا یودنا واقعا اطمینان یودنا که طوران کی فرو ضرر تھوند زره تمام فقها کن اس کسال مولد روزا کوئی که واجب من بلکہ ضرر یودنا روزا دک پنجنچا من و همچنین تمام فقها کن اس کسال مولد روزی الزا گنگ سے لجوک پہ کا دی روزی قضا پسنگ مل لکھوں مکھوئی کا واجبین دو اتفاق مسئلہ کہ روزا واجب من واریابنا روزی قضا پمل لکھوں مرگوشائین دو فقها کن گنگ می نظر ولیکن آیا فدیہ تنگ میود پو مد تنگ میود پو واجبینا یا مین دین چونچک فقها کنی نظر رگاہ اختلاف چھت دو انا غتس دقت باروشایود آیت اللہ سیستانی فیق پس کسال مولد چی روزا کھری فرز ضرر یود چیک یا فری فرز ضرر یود چیک کھوز چی باروشائین زربانا گا جغرغری مدرک فدیک د چنگتی 750 گرام انان دی مد پخوز شزده بارگوشائین رہباری فیق پس کا سال مولد قضا پنگنگ میں حساب پہ کہ واجب سوں آیا مد واجبی نیا من زربنا اگر که تو فری منگ نظرار یودنا فدوا تانگت خوز گاجغی مد تانگ مرگوشائین اگر کھری فرز ضرر یودنا باز هم احتیاط واجبی که بنا جغ سے کسل مولد خوز مد پو تنگ مرگوشائین پچھانا یا نہ فدوائے حساب یا احتیاط واجب اگر کھران ضرر یودنا که تو مد تنگ مولد پو احتیاط واجبین دینو گرائیں اعلم یا چی که لوگ پا ینچا مثلا آیت اللہ سیستانیس تا تونزر زیاما تونزر خان مجتہد چی اگر یوت اعلم شز نکه تو دے حساب پہ که متانا ینچا آیت اللہ مکارمی فیق پوز دیاں تفصیل چی تانگت کسل مولد یا روزا دک پوید پو فری فرز ضرر نقصان یود یا کری فرز اگر که تو فری منگ نقصان ضرر یودنا دے وقت بیانو کھوز روزی قضا پننگ یم بمود پسنگ تنگ مروشائین اما اگر روزا دک نکه تو کری فرز ضرر یود فروا دیموز پلا ورجن تانگما دیموز پلا روزا دک پا کھوران که تو نقصان ضرر چگیود نکه تو دے وقت پیان صرف قضا پا مل لکھوں چین و مد تانگما کوئی که واجب من جیا نیسری سی حاملہ افراد کن تے خواهران کن کی کھوپنگیری میوتان حاملہ زیرتان کھوئی بارانوک یان دے مسئلہ پو غتان روزا واجب من چی کھوران ضرر یود یا فرو ضرر البتہ ارزا بس کی فروا واقعاً رہا اطمینان چھنکے تو کہ اگر نہ روزا دگ نکے تو دفتیاں یود پی دی فرولا نقصان یود زر ضرر یود زر بیود پی دی اطمینان پوچھانکے تو روزا واجب من بلکہ ضرر یودنا حرام آنچھا چاہین و دیا تر پہ کیا قضا سنگتا واجب من لیکن موتی بارنگنوک آیت اللہ سیستانی فیق پس کے سال مولد اگر زردون ساق پی بار پیانوکا تو اننا دی حاملہ بسترینگ پہ زردون ساق پا مد تنگ مخوی که واجب من اما کسال مولد زرگیت انو زرگوی انو که تو خوشوک سین نکه تو دی وقت پہ که قضا ننگیم با مد پسنگ کس چار برگوشاین رہباری فیق پسنگ ینگ چنگ فرق مید پا کسال مولد چی خوران ضرر دوک چی فروا کس مد پتنگ مروشاین قضا سنبال لکھوں مروشاین آیت اللہ مکارمی فیق پس ینگ دے تفصیل پتنگ ہے اگر که تو فروا ضرر یود نکه تو خز مد پل چار برگوشاین و اما اگر کھوران نقصان ضرر یود نکه تو مد تنگ میود پو کی فدیہ زیرتنگ دو چنگخوی که واجب من جیا خوب در دی بسترین کن
ماه مبارک رمضان گان سلجوک په کتنا قضا ملکم مرگوشا اینان اتفاق فقهای نظر داره مینگا چیگا یون مود پلو سقپان قضا دکپان میان نگتو دی خواهر عزیز په که آیار یب نقضا خوی که یو تیا مجو زربانا دی بارانو باز هم آیت الله خمنایی فیق پو و آیت الله سیستانی فیق پس کسل مولد دی قضا پو خوی جنگ ملو شاین نام سنگین نا کس قضا پو ملکم مرگوشاین آیت الله مکارمی فیق پس کسل مولد اگر که تو فرو زرر که تو یوته مدوک سدنا قضا اینان دی قضا پو خوی جنگ ملو شاین ملکم مرگوشاین و اما اگر کران که تو ضرر یوت روزا مدوک سدنا آینده سال سقپا میان نکه تو ده چیک مود مد زر سان ده ترپی که روزی قضا پسن خوی که مد جویا ساقی چچاین خوی که چان روزی قضا چیک انشاءالله دی مسئله شرعیون متا اگرچی الحمدلله ماه مبارک رمضان ہے انک توفیق تو بید دی مسئله زر بیوت پی ین میوت پی لیکن دیون متا هر وقت انک توجه دک برگوشا مسائل شرعی سبایوت پی مسئله شرعی زر بیوت پی ین میوت پی دیون متی مبتلا بهین میوت پی مسائل کن سبایوت پو فریضانا واجب این من انشاءالله دیونی که متس توجه باید پی و دیونی که عمل باید پی گنگ مزفرلوکس بچا خدای تبارک و تعالی کنا چلچا کی خدایا غچی دی مسائل شرعی ینچاون معارف دین ینچا نظر چاون و غچی عبادت کن صرف ماه مبارک رمضان من ما آیندسن غچا ہمیشہ دیونی طرف لتوجه دک پیود پی توفیق تنظر التا نیشور چاگی چان لا غطا فقر رکعات ارگاد وارد سونسدوک کسل مولد نزنیسی کا سلام تجاین سورہ حمد پہ لشک پہ کا سورہ قل هو اللہ احد پو رس پرچو تلاوت بچائین فقر کا درگیات نزنیسی کا سلام تجا حمد لشک پہ کا گار کا رے کا سورہ حمد پہ لشک پہ کا سورہ قل هو اللہ احد پو رس پا رچو گنگ مس تلاوت بچا سورہ حمد پہ لشک پہ کا سورہ توحید پو رس پا رچو زر بچا چا خدایا باری الها دفرمو چنل زینو غچ گناہ کن بخشش بسمت پا چاتا اما کفنون اچھا سرنگمو تمام مؤمن مؤمنات گنگ می گناہ بخشش بسمت پا دفرمو چنل زینو اچھا بینگ مبینگ چو یا اللہ خدایا باری الها چی توعاد عبادات کن گنگ ما یر درگاہ لقبول شزده بس خدایا گاسو چی اتاما دنیا ایک سونیود نطول عمر شزده بس فرون لکھویں حق کن ادا باید توفیق شزده بس خدایا دنیا ایک نرگال سیدنا چرگال کن اموات کن لغریق رحمت شزده بس خدایا ارگال لشوک پیگا اتنا امی عاق فقچائن لو اتنا امی حق کن ادا باید پی خوننا نسبت لخیرات نچان شزده باید پی توفیق شزده بس خدایا رحمت نتونود نغریق رحمت شزده بس